سلام كبرات تخاتلتين حجاب استدالة وزيناتات عب سودان حيال سلام وسلف مكيادون زتقتلو سلفنياتات مهلا ومن بزعبا بأديس أبا زتأسرو زلو زيناتات كينيان أمريكان بزعبا كوينات إثيوبيا زقبر أزلو أركب جيتات شوردان نتصاوعيتات أبي أحمد أفريقيا ملكيتو زتصحف وصحف أفرنسا سدتنياتات زتقومولن جلابو مسرح مقوراتون أبرسا كتما هندن نيوي دالهي أقات إمزولة فتسامن كهلن زدهسس كهواني هنا وتر تخاتلتي إذا كان لنمخوان دما سابسكرايب كتقبروا بخبري عدمكم أب سودان حجون كمتي أبز حلفك أربع معلتات زترأي حيال سلامة وسلفي كيت كم زلة تحبيرو اتياب رأس ختم سودان تراي زيكوني أبو زحت كتمات تتهاجر زكاية زلو سلامة وسلفي نتي أبز حلف ورحب جنرال عبد الفتاح البرهان زتمرح علوة من قصزك أوامن سيفيلاوين مرحة تفاتيحهم يتهاجر ديمقراطية كهلو وزت اللبنيو قد مزلو من ربع تخايد زلو سلامة وسلفي مسمرات تليفون كعصوون كلو وتهدراتن أبلات سقطة من قستنكا نبتم سلامة وسلفي زقبرو زنبور حزبي زنبع غازن طيايتن كمستكوسو تحبيرو نزي اب سودان زكاية زلو سلامة وسلفي ملكيتو محبر حكايمة هاجر زرقيحو اب زلو حبريتا ابزن ايلوم سلامة وسلفي 10 زيغاتات تقاتلوم كم زلو خغلص انكلو كساب 7 زبصحو زيغاتات كا موغدو اتوريدوم كم زلو غليصو مع كان زينا رويترز صبصيواتو كم زلغا سلفنياتات حزبي حيال ندحريت مملاس يلن زبل ጭርሖታት بمጨራሕ እቲ ብዕልዋ መንግስትን ናብ ስልጣን ዝመጸ ወተሃደራዊ መራሒ ካብ ስልጣኑ ተኣልዩ ስልጣን ነቲ ብዓብደላ ሐመዶክ ዝምራሕ ሲቪላዊ መንግስት ክርከብ ይሓተ ኣለው ክትብል ገሊጻ كوميشن سبأو مسالات إثيوبيا مست أواجه حصص جزية بزتحز سبات بتحت قيد زوعلو زلو كونتاتن أتحز أسراتن قلت افتخرت كم زد لي غليصو كوميشن سبأو مسالات إثيوبيا لوم يابزوت أو مجلسي أما دبرات بوليسن مسنح بوتاتاتن مبصح بمكبر أسراتن أبلات سدرابيتومن بمزرب أبستفل على الدرجة كابزلو أبلات بوليسن أمررحن بمزرب حبريتا كم زأكبه غليصو لا يخون بر أتحزان كونتاتن ما أسرتن بزملكت حبريتا نما كابز غبرت سعري حلقات كم زقات أمو ونقليتو أب أديس أبا أب حموشتا كفل ختماتات سب مزي كابل على تأزاز انت زي مزيو حبريتا أين هبن سلزبولو اتو كوميشن زتوهابو حلافنت كفتسم أي كألن يبل منقس إثيوبيا بخلت تحدار كل التشحن عيسران حدن أواجه هوصص جزية كابز وجنا نجو مبزحت تقارو زغونو حادش حسابات كمستأسرن تكال سب أو مسلات ودو حورات هاجرات تمالي أبزوت أصاب قليس نيرو وانا صحف ودو حورات هاجرات أنتوني غوتيرش بوغنو منقس إثيوبيا زأسرم سرحتنياتاتو كفتحهم حاتيتو وهبق على أنتوني غوتيريس زاغي تابع لتهم سرحتنياتات ودو حورات هاجرات زت مسرته كس خمزيلن سلمنتاي كمستأسرن مغلصي حاتيتو لا ابز حلف سمون اب تحت قيداتيوم زنبرو كاب 70 كلتن مرحت مكينه فرقوم كمستفتحو تمالي اتودب غليص نيرو بسبب سلطان إثيوبيا تأسيرهم زلو زترفو 36 ግን زاغي تاب تحت قيده كم زركبو وهبق على وانا صحف ودو حورات هاجرات حبيرلا منستر وصاي قديات أمريكا أنتوني بلينكن أمريكان كينيان بكونتات إثيوبيا أزين تشاقلا مهلا وانقليصو نسو أب قداي قونس إثيوبيا قالسي أنصار إسلامو قبر شبره أب سوماليا كومد ما سيفيلاو ممحدار سودان نبوت إن مملاس نمزرب لومي ناب كينيا دحر مئتاويو اتمقلت إهي بزالا أبز حلف سمون أنتوني بلينكن اتياب إثيوبيا زلو كينات حدحد نتهاجر كونه نتخباب كبارع كم زغل تزاري ونيرو أمريكا كأندم حزا كينيا خوينا أم مبرق أفريقيا خان كينيا أمريكا أقداس هاجر غير الترياخ تكونن كلا اتياب إثيوبيا حد عمد زغصلك لولاو نقلتي ان هاجرات كم زشاغلن ات منستر غليص لا منغست إثيوبيا حيلتا تግራይን نتبش حد زغصر سبات زغتلن استات 2 مليون حزب زمازابلن حد عمد اقصير زلو كينات دو كبلو امريكان افريقا وحبرتن صقط خغبرو صنيحم يوم اتلعلوي امريكا وبعد سلطان لوميا مغلصيو نكلتينا ازيو اشاغلنا زلو غداي إثيوبيا يو اتياب تهاجر زلو عغرغر إثيوبيا طراي ايكونن زشاغل غرابتاون صلوا فترلن قدن يلو أبز قداي بريزيدنت أهورو كينياتا مسودو حورات هاجرات كوينو زوسدو تبقسون بأكال نابي إثيوبيا مخادن أنتوني بلينكن نيدلا أنتوني بلينكن لوخ حبرة أفريقيا زخونه أولساغن أباسانجو أبي إثيوبيا سلام نخسفن زغبر زولت صعري أمريكا كم تدنقن كم تدقفون بمحبار فلوي لوخ أمريكا بقرن أفريقيا جيفري فلتمانون مس كلهم تمن سلام زصعرو زلو وغنات بمخان يسرح مهلا وحبيرو فلوي لوخ أمريكا بقرن أفريقيا جيفري فلتمان كلهم تتصاباتو
ወገናት ብዘይ ዝኾነ ቀድመ ኹነት ብቕጽበት ተጻብኦታት ደው ንኸብሉ ኣትሪሩ ይሰርሕ ምህላው በመግላጽ ኩሎም ግህሰት ሰብኣዊ መሰላት ደው ንኸብሉ ሰብኣዊ ሓገዛት ብዘይ ገደብ ናብቶም ኣብ ሰሜን ኢትዮጵያ ዝርከቡ ሚልዮናት ተጸበይቲ ረድኤት ንኽበጽሕ ይስራሕ ኣሎ ክብል እውን ተዛሪቡ እዩ። ብጀካዚ አንቶኒ ብሊንከን ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝተመረጸ መራሒ ኢትዮጵያ ክብል እውን ገሊጹ ኣሎ። ካልእ ምስ ዘሎ ኩነታት ከምኡ ድማ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ምስ ዝጽውዕ ዘሎ አፍሪቃዊ ፍታሕ ንአፍሪቃዊ ጸገም ዝብል ጻውዒታት ብዝምልከት አባል ፈጻሚ ስራሕ ህወሓትን ወሃብ ቃል ሓይልታት ትግራይን ዝኾነ ጌታቸው ረዳ አብይ አሕመድን ሰዓብቱን ነቲ ሕጂ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ኣብ መንጎ ምዕራብን ኢትዮጵያን አፍሪቃን ዝግበር ዘሎ ገይሮም ከቕርብዎ ዝፍትኑ ዘለዉ ኣብ ንምእላይ ኣሜሪካ ወተሃደራዊ ምትእታው ክትገብር እያ ዝብል ዘየለ ዛንታ እውን ይፈጥሩ ኣለዉ። እዚ ብምዕራብ ፍትው ዝነበረ ንሕብረት ኣፍሪቃ ሸለሊሉ ምስ ኤርትራ ዝተገብረ ናይ ሰላም ስምምዕ ኣብ ጅዳ ድሕሪ መፍራሙ ሕጂ ደፊሩ ብዛዕባ አፍሪቃዊ ሓሳብ ዘለዎ ቅርብነት ይዛረብ ዘሎ። እዚ ሕጂ ንኣፍሪቃ ዘርእዮ ዘሎ ፍቕርን ንምዕራብ ይገጥም ምህላውን ዝዛረቦ ዘረባ በቶም ሕሩጭ ኮይኖም ዝበሎም ካብ ዝሰዓር ሕይል ዝበለ ተጻራሪ ንምፍጣር ዝገብሮ ዘሎ ፈተነ ይኽብል ንሕና ብኤኬ 47 ብረትን T72 ዝዓይነትን ታንክታትን ንኣሜሪካ ዘይኮነ ኣጽዋሪና ንዋጋእ ዘለና በመባል ጽሒፉ ኣሎ። ከም ዝፍለጥ አብይ አሕመድ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ብተደጋጋሚ ነፓን አፍሪካኒዝም ዝጽውዕ ጽሑፋት ክዝርግሕ ይተረኣይ ነይሩ። ኣብ ሃገረ ፈረንሳ ናውቲ ስፖርት ብምሻጥ ዝፍለጥ ትካል ዴካትሎን እቶም ባሕሪ ዝሰግሩ ዘይሕጋውያን ስደተኛታት ዝጥቀሙለን ንኣሽቱ ጀላቦ ምሻጥ ኣቋሪጹ። እቲ መደበር ኣብ ሰሜን ፈረንሳ ንዕዳጋ ዘቕርበን ዝነበረ ንኣሽቱ ጀላቦ ምሻጥ ዘቋረጸሉ ቀንዲ ምኽንያት እቶም ብመትረብ እንግሊዝ ናብ ዓባይ ብሪጣንያ ዝሰግሩ ዘይሕጋውያን ስደተኛታት ከይጥቀሙለን ብዝብል ምኽንያት እዩ። ኣብ ሰሜናዊ ፈረንሳ ካብ ዘለዉ ማዓስከራት ስደተኛታት ናብ ዓባይ ብሪጣንያ ንምእታው ዝፍትኑ ስደተኛታት ቁጽሮም ብዝለዓለ መጠን ይውስኽ ብምህላው ናብዚ ውሳነ ከም ዝበጽሕ ድማ እቲ ትካል ኣረድዩ። ኣብ ዝሓለፈ ሰሙን 1185 ስደተኛታት ንመትረብ እንግሊዝ ብምስጋር ናብ እንግሊዝ ከም ዝኣተው ይዝከር። እቲ ቁጽሪ ከዓ ዝለዓለ ኮይኑ ተመዝጊብሎ። ኣብ ጽባሕቶም ስደተኛታት ዝሰገሩሉ መዓልቲ ድማ ካልኦት ስደተኛታት ንኣሽቱ ጀላቦ ተጠቂሞም ክሰግሩ ብምፍታኖም 3 ስደተኛታት ዳሃዮም መጥፍኡ ተገሊጹ ነይሩ። ኣብቲ እዋን ዝለዓለ ቁጽሪ ዘለዎም ስደተኛታት ምስጋሮም ተቐባልነት ዘይብሉ ክብል ዝገለጸ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ፈረንሳ እቶም ስደተኛታት ዝገብርዎ ውሑስ ዘይኮነ ጉዕዞ ንምቁጽጻር ተወሳኺ ስራሕ ከም ዝጽበያ ሓቢሩ ነይሩ። ኣፍራይ ናውቲ ስፖርት ዝኾነ ትካል ዴካትሎን ነተን ንኣሽቱ ጀላቦ ምዕዳግ ድሕሪ ሕጂ ቀሊል ኣይክኸውንን እዩ ክብል ንኣጃንስ ፍራንስ ፕረስ ሓቢሩ ኣሎ። እቶም ናብ እንግሊዝ ንምብጻሕ ተስፋ ዝገብሩ ስደተኛታት ክጥቀሙለን እንተተፈቒዱ ህይወት ሰባት ኣብ ሓደጋ ክወዲቕ ክብል እውን እዚ ትካል ወሲኹ ገሊጹ ኣሎ። ከም ዝፍለጥ ፈረንሳ ስደተኛታት ዝገብርዎ ፈተነ ምስጋር ዶብ ንምቁጽጻር ብዝብል ምኽንያት ኣብ ሰሜናዊ ገማግም ጥቓ ዳንኬርክ ዝነበረ መዕቆቢ ዘፍረሰት ኮይና ብዙሓት ኣሰጋገርቲ ሰባት እውን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወት ተፈሊጡ። ሰብ መዚ ርእሰ ከተማ ህንድ ዝኾነት ኒው ደልሂ ብሰንኪ ኣብታ ከተማ እናተጋደለ ዝመጽእ ዘሎ በከለ ኣየር ኣብያተ ትምህርትን ኮሌጃትን ዘይተወሰነ እዋን ከም ዝዕጾ ገይሮም። ካብ ምስ መጓዓዝያን ምክልኻልን ዘተተሓሓዙ ንጥፈታት ወጻኢ ኩሎም ናይ ህንጻ ስራሕ ከሳብ ዕለት 21 ሕዳር ከይሰርሑ ተኸልኪሎም ኣለዉ። ብተወሳኺ ካብቶም ኣብታ ከተማ ብከሰል ሓይሊ ኤሌክትሪክ ዘመንጭው 11 ማእከላት እቶም 5 ጥራሕዮም ኣገልግሎት ክህቡ ተፈቒዱሎም ዘሎ። እታ ከተማ ካብቲ ጽምብል ድዋለ ዝተኸብረሉ እዋን ጀሚራ ብመርዛም ግመ ፊና ያዘላ በሶኒ ብዙሓት ከባቢታት እታ ከተማ ልዕሊ 400 መጠነ በከላ ዘመዝገቡ ኮይኖም እቲ ቁጽሪ ከዓ ዝኸፍአ ዝበሃል ደረጃ ዘመልክት ተባሂሉ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። በካለ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።